السلام عليكم. اذا في هذا الفيديو غادي نوريكم طرق ديال حل المعادلات. المشكل ديال المعادله هو كاين فيها اشكال. كاين اكس زائد اكس كتساوي بي، كاين اللي كترد على شكل سو فورم دان برودوي دي فاكتور، كاين نستعملو دي زيدونتيتي روماركابل بحال هادو. مثلا هادي كتحط باغ اكزومبل في الجهوي في الريجيونال، التلاميذ كيدير كيديفلوبي هادي كيف راه كيكون عنده غلط. بالنسبه لهادي الاولى عندنا هاد العدد هذا توجور كيكون بوزيتيف، دونك هادي راه امبوسيبل. هاد المعادله نا با دو سوليسيون. سيت ايكواسيون n'a pas de solution. راه il faut faire attention. بالنسبه لحل المعادله راه كاين ثلاثه الحالات: اما ما عندهاش الحل، ولا كيكون عندها حل واحد، ولا كيكونوا عندها دو سوليسيون حتى ثلاثه. الا كان برودوي ديال بليزيور فاكتور كيكونوا 3 4 سا ديبون. نجي هادي فيها جوج، فيها دو كا. كاينه لا ميثود الاولى اللي كنت وريتكم، وكاينه لا ميثود الثانيه. بالنسبه لا ميثود الاولى كان جو ديفلوب هاد ليدونتيتي x carré plus 10x plus 1 égale à 1. Ensuite je fais donc je réduis. Donc x carré plus 2x est égal à 0. Je factorise par un x. Donc c'est x plus 2 est égal à 0. Et donc je tombe sur le produit de deux facteurs. Donc déjà je dois le produit de deux facteurs est égal à 0. Donc donc les facteurs qu'on aime x est égal à 0 ou x est égal à moins 2. Et voilà. Donc donc je dois écrire une phrase. Donc cette équation possède deux solutions, les 0 et moins 2. C'est pas la méthode tchania, c'est la plus facile. Laquelle? Qu'est-ce qu'on fait? Donc on fait x plus 1 au carré moins 1 au carré est égal à 0. Donc je peux mettre un 0, un 2 ici plutôt. Donc, parce que 1 ou 1 au carré. هادي غنطيح فواحد ليدونتيتي ديال النوع ديال a carré moins b carré. Donc c'est a moins b, a plus b. Donc je fais la même chose. Donc شنو غتعطينا؟ تعطيني x plus 1 moins 1 facteur x plus 1 plus 1 égal à 0. Donc شنو غتعطيني هنا؟ Donc 1 avec 1 باي باي. Donc ça donne x facteur x plus 2 égal à 0. Et voilà كنطيح ديجا في هاد الباساج هذا. صافي وصلت لهاد لو باساج. جو كونتينيي لو ميم ريزونمون. بالنسبه لهاد الطريقه الاولى ما كتكونش توجور فغي. هنا كاينه حاله وحده صحيحه. علاش؟ لحقاش عندي هنا تيكون عندي لو ميم، في كيكون عندي هنا لو ميم نومبر. الا كان عندي نفس العدد وي كوريكت. مثلا بحال هادي اون فافوار نديرو هاديك اون فا ابليكي لي دو ميثود. غنلقاو بان لا ميثود الثانيه هي اللي غتكون خدامه. لا ميثود الاولى اش غنديرو؟ x carré plus 2x بون plus 4x ياك وي plus 4 égal à 3. دونك كتعطينا x carré plus 4x donc plus 1 égal à 0. هنا ما عندنا فين نمشيو. دونك ليليف يعني سو بلوك، ما هنا كيوقف ليليف. دونك هاد لا ميثود في الجهوي ما خدامش، هادي ما خدامش. هنا كيكون عندك ان باس هو طريق مسدود ici. Donc je vais appliquer هاد لا ميثود اللي وريتكم. شنو غنعمل؟ دونك غادي ندير x plus 2 carré moins 3 égal à 0. دونك شفتو في السيمستر 1 شفتو لي راسين كاري نيس با. دونك هذا نكتبو سو فورم دي بويسونس. دابا هاد 3 نكتبو سو فورم دي بويسونس. غادي نستعمل الراسين كاري لانه الراسين كاري ديال 3 لو تو كاري سي 3. اي فوالا. دونك هذه هي ليدي لي زيليف كيشيرشيو عليها. دونك ensuite j'applique هادي. دونك j'applique هاد ليدونتيتي. دونك كتعطينا x plus 2 moins racine de 3 facteur x plus 2 plus 2 plus racine de 3 égal à 0. Donc produit de deux facteurs. Donc x plus 2 moins racine de 3 est égal à 0. Ou x plus 2 plus racine de 3 est égal à 0. Et donc ça, il faut faire attention à ça.
راه هذا كله سي ان نومبر كوني، عدد معلوم. دونك هنا وما كيتحسبش، 2 ناقص 2 مربع 3 كيبقى كما هو، نو سو كالكول با. دونك غادي ندير اكس تيغال شنو غندير، سي موان 2 بلس racine de 3 ou x est égal à moins 2 moins racine de 3. Et voilà donc moi la solution. Et toujours donc il faut écrire donc la phrase, donc la solution ou cette équation possède 2 solutions, cette équation oui, les 2 plus donc moins 2 plus racine de 3 et moins 2 moins racine de 3. دونك هاد النوع ديال هاد لي زينوتيتي راه كيتحط في لوريجيونال. دونك هادي هي ليدي، لانه لي زيكواسيون راه كاينين اشكال وانواع. هنا ليدي هي هادي، خصك ترد هذا تحطو في لوطر كوتي وتعاود تكتبو سو فورم ديال بويسونس ديكسبوزون دو. اون فويت غادي تعمل البرودوي دو فاكتور وغطيح في ديك لا ريغل ديال البرودوي دو فاكتور. اي فوالا.